رسول الله وخاتم النبيين. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. الله جل مجده الكريم بحمد الصلاة حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ اقدس و اشرف و خلف و اعلیٰ بے حد و بساط درود و سلام. اللہ کریم کے حضور دعا ہے اج دی بابرکت با مقصد عالی مقام بزم قبول و منظور فرمائے. اس حسین بزم دی جملہ برکات شانو اور شاہد اسلام مقدر فرمائے. رب ذوالجلال فلسطین سمیت دنیا بھر کے مظلوم مسلمانوں نے عزت و سربلندی اور جملہ اول صبح آزادی نصیب فرمائے. دنیا بھر کے وہ بدنصیب مسلمان حکمران جو بزدلی بغیرتی نہیں سو ہے اللہ انہوں نے ناپاک وجود تو اس وقت پاک مادر وطن پاکستان معاشی تجارتی اقتصادی ترقی امن استحکام کی برکات اور نظام مصطفیٰ کی مقدس بہار نصیب فرمائے. استاد اساتذہ یادگار اصحاب حضرت علامہ مولانا محمد حنیف چشتی رحمت اللہ تعالیٰ علیہ آپ کے درجات بلندی اور بزرگ جلال آپ کے مزار پر انوار قبول قائم ہوں اور آپ کے پوری اسلام کے علم و فکر کو دن دو گنا رات چار گنا ترقیاں عروج نصیب فرمائے. آپ کا خانوادہ سہزادگان جس جس مقام کے دین اسلام میں تبلیغ اور تبلیغ و اشاعت مصروف ہے اللہ سب کو اپنے حفظ و امان نصیب فرمائے اور اپنے والد بزرگوار کا وہ خوبصورت پیغام تقریر اور دین اسلام کی حسین تعلیم لوگوں تک منتقل کر کے اللہ علیم انہوں نے اس مسائل کے جمیلہ کو انہوں نے والد بزرگوار سید موصف خوشوش مہربان حضرت علامہ چشتی علیہ الرحمۃ درجات کو قدم کے بعد سبق بنایا. سردار صرف ہمارے سب کے خاصیت اور تشریف فرما اور یقیناً اس وقت کا ذریعہ محبت کا اور جانا بہت ہے. والدین اور اساتذہ کے بعد جتنا پرخروس ہوا میری ذات رات کی تاریخی صبح سحری تو لے کے تعلیمی ٹائم تک جس ٹائم بھی ہونا کوئی کسی نے مختلف سنایا بات سنائی اس میرے غصے نے میں نے ہمیشہ اس قدر ماما نام نوازیا کہ میں سمجھنا علامہ محمد علی چشتی احمد اللہ علیہ دعا اج بھی میرے تھے چھتری بن کے سایہ کر رہا ہے. گرامی قدر بزرگو عزیز دوستو دین اسلام کی اس اسلام داخلے کی بنیادی چیز عقیدہ اور عقیدے وچ بنیادی چیز ہے عقیدہ توحید اور عقیدہ ختم نبوت. ایک ایسی بیس ہے جہدے اتنے عقائد نظریات کے محل کا پتہ چل جائے گا کہ وہ ریت دے یا وہ بہت مضبوط محل ہے. بچے بڑے اساتذہ تاجر بزنس مین
اس حد خود مجاہدہ اور مشاہدہ کر سکتے ہو. اسے دوسرا بھی لوگ کوئی فرقہ پارٹی جماعت اپنی اپنی ہوئے کوئی نہ ہو، لیکن تھی محسوس کر لو گے کہ یہ بلڈنگ مضبوط ہے یا خدا نخواستہ کوئی عارضی ہے جہاں کہ گر سکتے. وہ دو چیزیں ہے، توحید اور ختم ولی القربۃ، توحید اور مثلا نمبر ون سادے لفظوں میں یہ کہہ سکتے ہو کہ خدا کو اونچ مننا ہے جو میں مصطفیٰ نے آخیا، مصطفیٰ کو اونچ مننا ہے جو میں خدا نے. چلو
کرنا دی چشتی رحمت اللہ علیہ دی گل نہیں کردا میں مغرب تو پڑھ کے آون والے اقبال دی گل کرنا میں عقل قربا کن پیش مصطفی قربان کرنی پی گئی صوفی صاحب مولوی صاحب ڈاکٹر صاحب پروفیسر صاحب انجینئر صاحب ڈاکٹر صاحب یوٹیوبر مناظر صاحب فیس بک محقق صاحب ٹک ٹاکر مبلغ صاحب اور تیری تاکید نال رب نہیں بنیا جانا رب محمد دی عطا کرنا تبلیغ شاید
Yeah.
ये कौन सा दिन है? मैं कहा मैं तेरे निकी की गल करता हूँ और तेरे बारे की जानती है। एक रास्ता से माहौल को सुन ला जब इमाम ने साहब मिर्जा गुलाम कादियानी तेरे जद में अबजद ने आख्या ये रास मैं नहीं मनता वो काफिर भी है ते कलिया की औलाद भी है और पक्की की गई बैठे हो Okay.
ਕਮਜ਼ੋਰੀ ਕਦੀ ਨਜ਼ਰ ਆਵੇ ਛੋੜ ਦੇ। ਜਿਹੜੇ ਮਕਾਨ ਨੂੰ ਸੇਬ ਚੜੀਓ ਵੀ ਨਹੀਂ ਲੈਂਦਾ, ਜਿਹੜੇ ਮਕਾਨ ਦਾ ਪੇਟ ਖਰਾਬ ਹੋਵੇ ਨਹੀਂ ਲੈਂਦਾ, ਜਿਹੜੇ ਬੀਬੀ ਸਿਖਲਤ ਹੋਵੇ ਨਹੀਂ ਲੈਂਦਾ, ਜਿਹਦੀ ਫਰਜ਼ੀ ਠੀਕ ਹੋਵੇ ਨਹੀਂ ਲੈਂਦਾ, ਜਿਹਦਾ ਲੈਂਟਰ ਕਮਜ਼ੋਰ ਹੋਵੇ ਨਹੀਂ ਲੈਂਦਾ। ਆ ਮੇਰੇ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਦਾ, ਮੇਰੇ ਅਲੀ ਦਾ, ਇਮਾਮ ਰੱਬਾਨੀ ਦਾ, ਸ਼ੇਖੁਲ ਇਸਲਾਮ ਕਮਲੁਦੀਨ ਦੇ ਅਕੀਦੇ ਨੂੰ ਠੋਕ ਕੇ ਵਜਾ ਕੇ ਵੇਖ ਲੈ, ਗੌਰ ਕਰਕੇ ਵੇਖ ਲੈ। ਕਰੇਗਾ ਅਗਰ ਕਿਵੇਂ ਕਰਾਂਗਾ ਮੈਂ ਕਦੋਂ
ਕਦਮ ਰੱਖੇ
ਰੌਣਕ ਮੰਗੀ ਹੈ ਸੰਸਾਰ ਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ
ਜਦੋਂ ਗੁਜਰਾਂ ਸਿਆਲਕੋਟ ਤੋਂ ਨਿਕਲੋਗੇ ਅੱਗੇ ਆਓਗੇ ਦੱਖਣ ਕ੍ਰਾਸ ਕਰੋਗੇ ਉੱਚਾ ਮੀਨਾਰ ਤੇ ਚੜ੍ਹਨਾ ਮੈਂ ਆਖਿਆ ਲਾਮਾ ਸਾਹਿਬ ਮੈਂ ਜਦੋਂ ਵਜ਼ੀਰਾਬਾਦ ਪਹੁੰਚਿਆ ਝੰਡਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਸਾਹਿਬਜ਼ਾਦਾ ਸਾਹਿਬ ਕਰਕੇ ਝੰਡਾ ਨਿਕਲਾ ਸੀ ਮੈਂ ਕਮੰਡਾ ਲਾਓ ਜਿਹੜਾ 50,000 ਮੀਟਰ ਦਾ ਲਾਇਆ ਮੈਂ ਲਾਹੌਰ ਨਿਕਲਿਆ ਨਜ਼ਰ ਹੀ ਨਹੀਂ ਆਇਆ ਲਾਮਾ ਸਾਹਿਬ ਝੰਡਾ ਨਿਕਲਾ ਸੀ ਮੈਂ ਕਮੰਡਾ ਲਾਓ ਲੱਖ ਮੀਟਰ ਦਾ ਲਾਇਆ ਮੈਂ ਬਗਲ ਦੇ ਕਾਬੇ ਗਿਆ ਮੱਕਿਓ ਬੜਾ ਬੜਾ ਖੜ ਕੇ ਮੈਂ ਵੇਖਦਾ ਰਿਹਾ ਬੜਾ ਝੰਡਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਆਖਰ ਕੇ ਝੰਡਾ ਨਿਕਲਿਆ ਸਫ਼ਰ ਕਿਹੜੇ ਮੈਂ ਹੱਥ ਫੜ ਗਿਆ ਨਾ ਦੁਕਾਨ ਸਜਣਾ ਦੀ ਕਿਤਾਬ ਸਜਣਾ ਦੀ ਮੋਦੀ ਸਜਣਾ ਦਾ ਵਾਕਿਕ ਸਜਣਾ ਦਾ ਮਲਕਾ ਸਜਣਾ ਦਾ ਮਸਕ ਕਬਦਾ ਸਜਣਾ ਆਪ ਲੱਭੋ ਦੁਕਾਨ ਮੁੱਕ ਗਈ ਹੈ ਚਲਦੀ ਪਈ ਆਪ ਲੱਭੋ ਮਰ ਮਰ ਗਿਆ ਹੈ ਆਪ ਲੱਭੋ ਮੈਂ ਆਖਿਆ ਨਬੀ ਦੀ ਅੰਮਾ ਮੱਕੇ ਚ ਝੰਡਾ ਬਸ਼ਰੇ ਚ ਚਲ ਗਿਆ ਝੰਡਾ ਸਾਡਾ ਘਰ ਸਾਡਾ ਨਬੀ ਸਾਡਾ